ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز، مۇھتەرەم، سۆيۈملۈك شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم. يەنە بىر ۋىدېئو بىلەن قارشىڭلارغا چىقىپ قالدىم. قىممەتلىك ۋاقتىڭلارنى ئالدىم. ھەققىڭلارنى ھالال قىلغايسىلەر. ھەققىڭلار ئۈچۈن رازى بولغايسىلەر. ئالدى بىلەن بىر قىستۇرما قىلىپ قوياي. بۇ ئالدىمىزدا بىر راي سىناش ئېلان قىلغانتۇق. راي سىناشنىڭ نەتىجىسى كۆڭۈلدىكىدەك ئەمەس، قېرىنداشلار. سىلەر بۇنى بىر چاقچاق دەپ مۇئامىلە قىلىۋاتقان بولۇشۇڭلار مۇمكىن. بەلكىم سۈرگۈندە ھۆكۈمەتكە بولغان قارشىلىقىڭلار تۈپەيلىدىن گويا ئۇنىڭغا ئاۋاز بەرسەڭلار، ھۆكۈمەتنى ئېتىراپ قىلغان بولۇپ قالىدىشىڭلاردىن ئەنسىرەپ، ئىمزا قىلمىغان بولۇشۇڭلار مۇمكىن. ئەمما شۇنى دەپ قوياي، مۇستەقىللىق ئىستەمسە ياكى ئاپتونومىيەمۇ دېگەن سوئالنى بىر خىتاي سورىسىمۇ، ئۇنىڭغا جاۋاب بەرمەك لازىم. ئۇنىڭغا جاۋاب بەرمەك ئۇ خىتايغا ئاۋاز قوشقانلىق بولاپ قالمايدۇ، بەلكى مەزمۇنغا ئاۋاز بەرگەنلىك بولىمىز. مۇستەقىللىق ئىستەيمەن دېسەك، بىر خىتايغا دېسەكمۇ بولاۋېرىدىغان بىر گەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا تەرەپ تۇتماڭلار، قېرىنداشلار. بۇنى چەت ئەللىكلەر كۆزىتىۋاتىدۇ بۇنى. كۆزىتىدۇ ۋە ئۇلار تەشەببۇس قىلدى بۇنى. ئۇنىڭ ئۈچۈن قىلىنغان بىر ئىش بۇ. مەن ھەتتا بەزى ئوتتۇرىدا قۇيرۇق شىپپاڭ ئىشلىتىپ يۈرگەن، ئىسمى مەلۇم بولغان داۋاچىلارنىمۇ دىققەت قىلىپ باقتىم. ئىسمى يوق ئوتتۇرىدا. ئاتالمىش ئۆلىمالاردىنمۇ بەزى بىلىدىغانلىرىمنىڭ ئىسمىنى كۆرمىدىم تېخى. ئاشۇنداق مۇستەقىلچىما بۇلار؟ مەن بۇنى بىر دېيىۋالاي. بۈگۈنكى تېما تاۋاپ قويغۇدەك مازارغا بولغان ئېھتىياج. يەنە بىر ئىشنى دەپ قويىدىكەنمەن، توغرا. مەن بىر ئىشنى بايقىدىم. ۋىدېئولارنىڭ مۇشۇ كۆرۈلۈش نىسبىتىدىن قارىغاندا، قانچە دېھقانچە، ئاددىي، تېيىز مەزمۇنلار بولسا، كۆرۈلۈشى كۆپرەك بولىدىكەن. قانچە بىلىمسەل، ئىلمىي بولسا، چۈشىنىش، ئوماش تەلەپ قىلىدىغان بولسا، كۆرۈلۈشى ئاز بولىدىكەن. بۇنى يېڭى بايقىمىدىم، خېلى ئۇزۇن بولدى. شۇنىسى ئۆزۈمگە تەتبىق قىلالمايۋاتىمەن. بەزىدە ئاددىي قىلىمەن دەپمۇ قىلغىلى بولماي قالىدىكەن. بۈگۈن بۇنى يادىمدا تۇتۇشقا تىرىشىمەن، قېرىنداشلار. تىرىشىپ باقىمەن. قېنى قانداق بولىدىكىن. ما بۈگۈنكى تېما، تاۋاپ قويغۇدەك مازارغا بولغان ئېھتىياج دېگەن بۇ تېما، بەلكىم 2 يىلنىڭ ئالدىدا سۆزلىمەكچى بولاپ تەييارلىغان بىر تېزىس بۇ. بۇنىڭغا پەقەت نېسىپ بولمىدى ھازىرغىچە. تۈرلۈك ئاكتۇئال تېمىلار، يەنى ھازىر دېمىسە بولمايدىغان تېمىلار ئالدىرىتىپ قويغانلىقى ئۈچۈن، بىر ئارا كۆڭلۈم بۇ ئىشلاردىن بەك سوۋۇپ كەتكەنلىكتىن دېگەندەك سەۋەبلەر بىلەن كېچىكىپ كەتتى. ئەمدى بۈگۈن بۇ زۆرۈرىيەتمۇ دېيىلىشىمۇ مۇمكىن. بۈگۈنمۇ بەك ئاكتۇئال بىر تېما ھېسابلانمايدۇ. شۇنداقلا كېرەكسىز بىر تېما دېگىلىمۇ بولمايدۇ. بۈگۈنمۇ ۋە ئەتىمۇ يەنىلا كېرەكلىك. چۈنكى بىزدە بۇ بىر مازا تاۋاپ قىلىدىغان بىر مازا خاپىلىقى بار، قېرىنداشلار. بۇ نېمە گەپ؟ بۇنى ئاستا-ئاستا چۈشىنىسىلەر، مەن ما گېپىمنى باشلىۋالسام. كېيىنكى چاغلاردا مازارغا چامماتىدىغانلار كۆپىيىپ كەتتى. ئەسلىدە بۇ تەقدىرلەشكە ئەرزىيدىغان بىر جۈرئەتكارلىق دېيىشكە بولىدۇ بۇنى. لېكىن قارشى چىقىدىغانلارمۇ خۇددى ئۆز رېجىلىرىگە چوڭقۇر ئىشەنگەن ھالدا بار. قارشى چىقماقتا. بۇندىن كېيىنمۇ بولىدۇ بۇنداق ئىشلار. مەن بۇ تېمىنى ھازىرلاۋاتقان ئاشۇ 2 يىلنىڭ ئالدىدىمۇ بارتى. شۇڭلاشقا ھازىرلىغان. پاكىتلارنى كۆزىگە تىقسىڭىزمۇ، ئۇلارغا كار قىلمايدۇ. يەنىلا غەيۋەت، تۆھمەت، ئىچكى ئۇرۇش، ئۇيغۇرغا قارشى تۇرۇش دېگەندەك كارامەت، ئەقىللىق تۈستە ئېغىزدا قاچۇرماسلىققا تىرىشىدۇ. سىز مازارغا چامماتسىڭىز. چۈنكى بۇ ئۇنىڭغا چوقۇنىدۇ يا. ھەقنى سۆزلەشتىن توسۇشتىن مەقسەت نېمە؟ ھېچكىم بۇنىڭغا جاۋاب بېرەلمەيدۇ. چۈنكى ئۆزىمۇ بىلمەيدۇ. لېكىن ئالامەتلەر شۇنى بىلدۈرىدۇكى، تاۋاپ قىلىدىغان مازارغا ئېھتىياجى بار. بىر ئاز تومتاقراق باشلاپ قالدىممۇ قانداق؟ سەل نېرىدىنراق كەلمىسەم بولمايدىغاندەك تۇرامدۇ قانداق؟ ئىنسانلار ئاجىز يارىتىلغان. بىر ئاز نېرىدىن كەلسەم، ئىنسانلار ئاجىز يارىتىلغان. بۇنىڭ مۇھىم سەۋەبلىرى قورقۇشتۇر. بۇ سەۋەبتىن پانا ئىزدەش، تايانچ ئىزدەش ئىنساندىكى تۇغما ئىنتىلىشتۇر. ھاياتتا بەزىدە ئېسىلغۇدەك مەنىۋى تۈۋرۈككە، تاۋاپ قىلغۇدەك بىرەر مازارغا ئېھتىياج بولۇپمۇ قالىدۇ. مازارغا تاۋاپ قىلىش دىنىمىزنىڭ كۆرسەتمىسى بويىچە بىدئەت ھېسابلانسىمۇ، لېكىن ھەممە ئادەم دىننى توغرا مەنبەدىن ئەڭ توغرا شەكىلدە ئۆزلەشتۈرگەن بولۇشى ناتايىن بولغاچقا، يەنىلا ھاياتىمىزدا نۇرغۇن بىدئەتلەر يايغىن شەكىلدە مەۋجۇت بولۇپ تۇرغىنىدەك، مازارغا تاۋاپ قىلىشمۇ يەنىلا مەۋجۇت. مېنىڭ بۇ يەردە تىلغا ئېلىۋاتقىنىم پەقەت بىر ئوخشىتىش ئىكەنلىكىنى چۈشىنىپ تۇرۇۋاتىسىلەرغۇ دەيمەن. مەن دەۋاتقان مازارنى. لېكىن بۇ ئوخشىتىش شۇنچىلىك يارقىن بىر ئوخشىتىشكى، مەن دېمەكچى بولغاننى ئاڭقىرىۋېلىش ئۈچۈن چوقۇم بۇنى مۇشۇنداق بايان قىلمىسام بەك تۇتۇق بولۇپ قېلىشى مۇمكىن. كېيىنكى چاغلاردا بەزى تارىخىي شەخسلەر ھەققىدە، بۈگۈنگىچە ئۇلۇغلىنىۋاتقانلار ھەققىدە سەلبىي سۈپەتلەشلەر ئوتتۇرىغا چىقىشى ھامانلا تۆت پۇتى ئۆرە قېلىپ، جان جەھلى بىلەن بۇ ئابىدىلەرنى، مازارلارنى قوغداش ئۇرۇنۇشلىرىنىڭ قانچىلىك شاۋقۇنلۇق، قانچىلىك قەھرىمانانە بولغىنىغا، ئاممىۋى تۈس ئالغىنىغا شاھىت بولدۇق. تارىخىي شەخسلەر ھەققىدە ھەمىشە باھا بېرىلىپ تۇرىدۇ. كونىلىرى ئاغدۇرۇلۇپ، يېڭىلىرى ئورنىنى ئالىدۇ. ھەتتا بىز ھېچ ئويلاپ كۆرمىگەن ئاجايىپ بايقاشلار ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ بىزدىلا بولۇۋاتقان ئىشما؟ ياق. پۈتۈن دۇنيادا، ئىنسانىيەتتە ئومۇمىي تۈس ئالغان بىر ئۇدۇم بۇ. مەسىلەن، ئىتالىيەلىك مەشھۇر بىر رەسسام بارغۇ؟ رەسساملام ئەمەس، باشقا نۇرغۇن تەرەپلىرىمۇ بار. داۋىنچ. داۋىنچنىڭ ئەسلىدە بىر غەتمەك ئىكەنلىكى، يەنى بەچچە ئىكەنلىكى مۇشۇ يېقىنقى زاماندىكى بەزى تەتقىقاتچىلار تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلدى. ئۆلگىنىگە 400-500 يىل بولاۋاتقان بىر ئادەم ھەققىدە بۈگۈن ئۇ دەدىۋا ئادەمتى دەۋاتىدۇ، قېرىنداشلار. يەنە ئامېرىكا تارىخىدىكى مەشھۇر پىرېزىدېنتلاردىن بىرى بولغان لىنكولن، ئابراھام لىنكولننىمۇ غەتمەكتى، كاتىپى بىلەن چاتىقى بارتتى، ئۇنىڭ ئۈچۈن خوتۇنى بىلەن تولا ئۇرۇشتى دەيدىغان گەپلەر ئوتتۇرىغا چىقتى يېقىندا تېخى، قېرىنداشلار. دېگەندەك، يېڭى بايقاشلارمۇ مۇشۇنداق كۆرۈلۈپ تۇرىدۇ. لېكىن ھېچكىم بۇلارغا قارشى ئاممىۋى دولقۇن كۆتەرمەيدۇ. يا، لىنكولندەك بىر ئادەمگە ئانداق گەپنى دېسە، پۈتۈن ئامېرىكا ئورنىدىن تۇرۇپ، ئۇنىڭغا قارشى چىقىپ كېتىپ بارغان ئىش يوق. بولمىسا ئامېرىكا تارىخىدىكى بەك مەشھۇر بىر پىرېزىدېنت ئۇ، لىنكولن. قۇللۇقنى بىكار قىلغانلىقى ئۈچۈن. دولقۇن كۆتەرمەيدۇ. خىيالىغىمۇ كەلتۈرمەيدۇ ھېچكىم. تۈركىيەدە دەيلى، بىزگە ئۇيغۇرلارغا جىقراق تونۇش بولغان تۈركىيەدىمۇ ھامان بىر ئۇلۇغ زات، سابىق باش مىنىستىر، سابىق جۇمھۇر رەئىس ياكى شۇنىڭدەك كاتتىلار، پارتىيە لىدېرلىرى ئۆلسە، ئارقىدىنلا ئۇلارنىڭ غەيرىي رەسمىي تەرجىمانلىرى ئوتتۇرىغا چىقىدۇ. يېزىلىشقا باشلايدۇ. ھەتتا ئوتتۇرا مەكتەپ ھاياتىدىكى مۇھەببەت كەچمىشلىرى، سۆيگىنىگە يازغان خەتلىرىمۇ تېپىپ چىقىلىپ، بۇ ئادەمنىڭ ھېچقاچان ئۇقۇلمىغان ھېكايىلىرى، چاۋىللىرى چىتقا يېيىلىپ كېتىدۇ. بۇنىڭ بىلەنمۇ ھېچكىمنىڭ كارى يوق. ھەتتا ھازىر مۇستاپا كامال ھەققىدىمۇ، گەرچە ئۇنىڭ نامى قانۇن ئارقىلىق قوغدىلىدىغان بولۇشىغا قارىماي، بىر مۇنچە سەلبىي ھېكايىلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. يۇتۇبتا كۆرسەڭلار قاپلاپ كەتكەن. پەقەت بىزدىلا ئۇلۇغلارنىڭ ھازىرغىچە بايقالمىغان يۈزلىرى ئوتتۇرىغا قويۇلسىلا، ئالەم-مالەم بولۇپ كېتىدۇ. بىزنىڭ نەزىرىمىزدە بۇ كىشىلەر شۇنچىلىك قۇسۇرسىزكى، بوۋاق ۋاقتىدىمۇ زاكسىغا يۆل تەگدۈرۈۋەتمىگەن. كاشكى بىزدە ھاياتلاردىن نوپۇزلىرىمىزنى قوغدايدىغان ئۇدۇم بولغان بولسىتى، بۇنىسى مىڭ مەرتىۋە ياخشىراق ئىدى. ھايات ئىكەن، تەلىپىمىز بوۋاق ۋاقتىدىمۇ ئاپىسىنى خاپا قىلمىغان بولۇشى، پەقەت يىغلىمىغان بولۇشى، ئىچسىمۇ سىيمەيدىغان بالا بولۇشى كېرەك. ھېچبىر گۇناھى بولماسلىقى كېرەك. قىلچە خاتا تاپساق، ئۇنى يەر بىلەن يەكسان قىلىپ قۇتۇلۇش. بۇلارنى بىزدىكى نوپۇز سۇندۇرۇش ھېرىسمەنلىكىمىز ھەققىدە بىر ۋىدېئودا سۆزلىگەن ئىدىم. نوپۇز سۇندۇرۇشقا ئاجايىپ ھېرىسمەنلىكىمىز بار بىر مىللەتمىز. دېمەك، تۇتۇم تەتۈر. ھاياتلار بىزنىڭ ئىشىمىزغا يارايدۇ. بىزگە يول باشلىشى مۇمكىن. شۇڭا ئۇلارنى چۆكەرتىشكە ئالدىرىغاندىن كۆرە، بەزى يېتىشسىزلىكلىرىنى كۆرمەسلىككە سالساق، ئەلۋەتتە، سىياسىي كىملىك نۇقتىسىدا بولمىسىلا، پايدىلىق بولاتتى. بىراق بىز ئۇ چاغدا ئەپۇچان بولالمايمىز-دە، ئۆلگەن ئۇلۇغلار ھەققىدە شۇنچىلىك ئەپۇچانمىزكى، ئۇلارنى پەرىشتە قىلىۋالىمىز. ئۇلار ھەققىدە مەدھىيە يېزىلىشى كېرەككى، ھەرگىز يامان گەپ قىلىشقا بولمايدۇ. ھەتتا ئۆتكۈزگەن مۇناپىقلىق خاتالىقلىرى ئۈچۈنمۇ توغرا تەپسىرلەر، ئەپۇغا لايىق خۇلاسە چىقىرىش مايىللىقىمىز بار. ھەتتا مەن بىر كۆڭلۈم يېقىن قېرىندىشىمغا بىرسىنىڭ قىلغان ئۇلۇغۋار ئىش-ئىزلىرىدىن بەزى دەلىللەرنى ئەۋەتىپ بەردىم. ئۇنىڭ ئۇ مازارغا بولغان ئىشتىياقى، ئۇ مازارغا بولغان ئىخلاسمەنلىكى بەك يۇقىرى بولغانلىقتىن، مانىمۇ كۆرۈپ قوي دەپ ئەۋەتىپ بەرسەم، ھېچ تەسىر قىلمىدىكى، ئۇنىڭغا، ئۇنىڭ ئۇ تەييارلان بىر تەپسىرى باركەن زاتەن ئۇنىڭ. دەيدۇكى، بەلكىم بۇنىڭكى ئاشۇ نوپۇزىنى سۇندۇرۇش ئۈچۈن، ئابرۇيىنى سۇندۇرۇش ئۈچۈن بۇنى خىتاي قىلىپ، ئاشۇنىڭ نامىدىن خىتاي قىلىپ قويغان بولۇشى مۇمكىن، دەپ جاۋاب بەردى ماڭا. قېرىنداشلار، خىتايلار قىلىپ قويۇپتىمىش. ۋاي توۋا. يا، ما ھاياتلار ئۈچۈن ئاشۇنداق بىر تەپسىرنى تاپساق بولمامدا، ئاشۇنداق بىر تەبىرنى تاپساق بولمامدا؟ تۇتۇم تەتۈر بولغاچقا، ئەسلىدە توغرىسىنى دەپ، ساۋاق يەكۈنلەيدىغان يېرىدە توغرىسىنى دېگىلى بولمايدۇ. نېمە ئۈچۈن بۇ تەتۈردى؟ مەن بىر نەچچە يىل ئاۋۋال يازغان بىر فېليېتون بار، ئۇلۇغلۇق كىرىزىسى ماۋزۇلۇق. بۇنى تورغا چىقىرىپ قويغانتىم، كۆردۈڭلار. زاتەن توردا بار ئىدى بۇرۇندىن تارتىپ، ئۆزۈمنىڭ تور بېتى بار چاغدا ئۇنىڭدا بار ئىدى. كېيىن فېيسبۇكقىمۇ چىقىرىپ قويدۇم، بۇ ئەۋەدە كۆرمەيدىكەن دەپ. بۇنى كۆردۈڭلار. ئاشۇ فېليېتوندا مەن ئۇيغۇرلاردىكى مەبۇد تىكلەش، ئۆزىدە يوق سۈپەتلەر بىلەن سۈپەتلەپ، زىيادە ئۇلۇغلاپ، بەك ئۇلۇغلىۋېتىش تۈپەيلىدىن ئۆزىمۇ ھېيىقىدىغان بولۇپ قېلىپ، كېيىن ئۆزىمىزمۇ تىل تەگكۈزەلمەيدىغان ھالنى شەكىللەندۈرۈپ ئولتۇرۇشلىرىمىزنى خۇددى قەدىمكى زامان مۇشرىكلىرىنىڭ بۇتنى ئۆزى ياساپ، ئۆزى ئۇلۇغلاپ، ئاندىن ئۆزى ئۇنىڭدىن ھېيىقىدىغان، تىل تەگكۈزەلمەيدىغان بولۇپ قالغىنىغا ئوخشاتقان. ئانداق بولىدىغۇ، قەدىمكى زامان مۇشرىكلىرى بۇتنى، يەنى مەبۇدنى ئۆزى ياسايدۇ. ئۆزى ياسىغان بۇتقا ئۆزى چوقۇنىدۇ. ھەتتا ئۇنىڭ ھەققىدە نېرى-بېرى گەپ قىلىشقا پېتىنالمايدىغان بولىدۇ. ئۇنىڭدىن قورقىدىغان بولۇپ قالىدۇ. ئەينى ئوخشاش. ئۆزىمىز ئۇلۇغلايمىز باكادىن باكا. ئۆزىدە يوق ئۇ سۈپەت ئەسلىدە. ئەسلىدە يوق سۈپەت بىلەن. تېخىمۇ توغرىسىنى دېسەك، خىتاي تەستىقلاپ بېرىدۇ بىزنىڭ ئۇلۇغلىرىمىزنى ۋە قەھرىمانلىرىمىزنى. بۆكۈڭلارنى ئالدىڭلارغا ئېلىپ قويۇپ تۇرۇپ ئويلاپ بېقىڭلار. بىر-بىرلەپ كاللاڭلاردىن ئۆتكۈزۈڭلار تارىخىمىزدىكى ئۇلۇغلارنى. ئاي، خىتاي تەستىقلاپ بەرگەن ياكى خىتاي ھە مەيلى دەپ كۆز يۇمۇپ ماختىساڭ بولاۋېرىدۇ دەپ قارشى چىقماي ئىش قىلغان ھېچ بولمىسا. بۇ خىتاي يول قويغانلىرىنى مۇشۇ چەت ئەلدىمۇ ئۇلۇغلايمىز. ئەمما خىتاي ياقتۇرمايدىغان قەھرىمانلىرىمىزنى ئاشۇلىنى ئۇلۇغلىغانچىلىك ئۇلۇغلامدۇ؟ ياخشىراق ئويلاپ بېقىڭلار، قېرىنداشلار. ھېچ زامان ئۇلىنى يادىمىزغا ئالغاندەك، ئۇلىنى ھەر دائىم كۈن تەرتىپتە تۇتۇپ تۇرغاندەك، ئۇلىنى ماختىغاندەك دائىملا كۈن تەرتىپتە تۇتمايمىز ئۇلارنى. ئۇنتۇپ قالىمىز ئۇلارنى. ئىسمىنىمۇ بىلمەيدۇ ھەتتا نۇرغۇن ئادەم ئۇلارنى. ئەسلىدە قەدىرلەشكە تېگىشلىك ئۇلۇغلىرىمىز ۋە قەھرىمانلىرىمىز ئۇنتۇلۇپ كەتكەن. پەقەت خىتاي تەستىقلاپ بەرگەنلىرىنى چەت ئەلدىمۇ سۆرەپ يۈرىمىز، ھېچ نومۇس قىلماي. ھەتتا ئىلىم ئەھلىلىرى، ئىلىم ئەھلىلىرىمۇ بۇ مازارلارغا ھالا تاۋاپ قىلىدۇ. چەت ئەلدە ئەركىن دۇنيادا. ئۇ يەردىغۇ خىتاي مەجبۇر قىلدى دەينى. بۇ يەردە كىم مەجبۇر قىلدى ئۇنى؟ بۇ مەبۇدلارغا چوقۇنۇشقا. ھەر زىيالىيلار، تارىخچىلىرىمىز ئۇ قەدەر ئېنىق پاكىت تۇرسا، مۇناپىقلىقىغا ئۇلۇغلايدىغان گەپ بولىدۇ. يەنىلا ھاياتى بويى ماۋزېدۇڭ بىلەن سوتسىيالىزمنى، كومپارتىيىنى مەدھىيەلەپ ھاياتى ئۆتكەن ئادەملەر چەت ئەلدە يەنە قەدىرلىنىدىغان گەپ. يالغانمۇ؟ نېمە ئۈچۈن بۇ؟ خىتاي تەستىقلىغان. كاللىمىزغا سىڭدۈرۈۋەتكەن ئۇنى ئۇلۇغلۇقىنى. ھالا ئۇنىڭدىن قۇتۇلالمايۋاتقان گەپ. بۇ ئەركىن دۇنيادا قايتا باھا بېرىشىمىز كېرەك ئۇلارغا. يا ئۆلگەن ئادەم نېمىگە پۇتلاشتى دېگۈچىلەر بولدى. دائىم بولىدىغۇ. ئۇ چارىسىزلىكتىن بولۇۋاتقان بىر گەپ بۇ. چارىسىزلىكتىن. ئانى قوغدايدىغانغا باشقا گەپ تاپالمىغاندا، ئۆلگەننىڭكى گورىنى تاتىلىماي باشقا ئىشىڭ يوقما قىلىدىغان دەپ، ئا يېرىدىن چۈشىدىغان گەپ. بىز ئۈلگە ئالىدىغان تارىخ دۇرۇس بولۇشى لازىم، قېرىنداشلار. ئۈلگە توغرا بولمىسا، بۇندىن كېيىنكى ئىشلىرىمىزغىمۇ تەسىرى بولىدۇ بۇنىڭ. بىز مۇناپىقنى قەھرىمان دەپ بېشىمىزدا كۆتەرسەك، ھەقىقىي قەھرىماننى ئۇنتۇلۇپ قالساق، توغرا بولامدۇ شۇ؟ چوقۇم بۇ ئوڭلاشقا تېگىشلىك ئىش. يا تۈنۈگۈنكى تارىخ، مانا مەندە دەلىللەر بار، قەغەزدە يازما دەلىل. مۇناپىقلىقىغا يەنىلا قەھرىمان ئۇ. دۇنيادا مۇشۇنداقمۇ بىرىنچى مىللەت بولامدۇ؟ تارىختا ئۆتكەن خاتانىڭ مەسئۇلىيىتىنى ئارتىدىغان بىرسى بولۇشى كېرەك. ھېچكىم ئۈستىگە ئالمايدۇ تارىختىكى خاتانى. ھېچكىمگە ئارتمايمىز. ئوپچىۋايلار شۇ بۇرۇنقىلار شۇنداق قىپتىكەن. كونكرېت بىر شەخسلەرگە ئارتىلىشى كېرەك ئۇ جىنايەت. ئەمما ئۇنىڭ ئېغىزى بارمايدۇ. خاپىلىق. ئەينى شۇ مۇشرىكلار. قەدىمكى زاماننىڭ مۇشرىكلىرى بۇتنى ئۆزى ياساپ، ئۆزى ئۇنىڭغا چوقۇنۇپ، ئۆزى ئۇنى ئۇلۇغلاپ، كەينىدىن ئۆزى ئۇنىڭدىن قورقىدىغان بولۇپ قالغان، تىل تەگكۈزەلمەيدىغان بولۇپ قالغانغا ئوپ-ئوخشايدۇ. مەن يەنە خېلى بۇرۇن بىر ماقالە يېزىپ، ۋەتەن ئىچىدىكى تور بەتلەردە ئېلان قىلىپ، خېلى قىزغىن ئىنكاس قوزغاپ باققانتىم. بۇنى بۇ فېيسبۇكتىمۇ ئېلان قىلدىممۇ، ئېسىمدە يوق. ماۋزۇسى مەدەنىيەت ساھەمىزدىكى مەبۇتچىلىق ئىدى. شۇنىڭدىمۇ مەدەنىيەت ساھەمىزدە ئۆزلىرىمىز مەبۇت تىكلەپ، ئەينى قەدىمكى زامان مۇشرىكلىرىدەك، ئاندىن بۇ مەبۇتلاردىن ئۆزىمىز ھېيىقىدىغانلىقىمىز تىلغا ئېلىناتتى. شۇنداقلا بۇ مەبۇتلارنىڭ بىرمۇنچىسىنىڭ رەسۋالىقلىرى كۆپچىلىككە ئايان بولمىغاچقا مەبۇت بىلىۋالغان بولسىمۇ، ئەمەلىيەتتە دەل شەيتاننىڭ مۇرىتلىرى ئىكەنلىكىمۇ پۇرىتىپ ئۆتۈلگەنتى. ئېسىمدە قېلىشىچە. نېمە ئۈچۈن بۇ تەتۈرچىلىك دېيىلگەندە، ئۇلۇغلۇق كىرىزىسىدا دېگىنىمدەك سەۋەبلەردۇر. يەنى يېتەرلىك ئۇلۇغلىرىمىزنىڭ بولماسلىقى، ئاندىن بۇ يوقلۇق كىرىزىسىنى ھەل قىلىش ئۈچۈن زورۇق تولۇقلايدىغانلىقىمىز. بەك ئاسانلا ئۇنۋانلارنى تاقاپ، بەك ئاسانلا داڭلىقلاشتۇرۇپ، مەشھۇرلاشتۇرۇپ، مەبۇتقا ئايلاندۇرىدىغانلىقىمىز. ئاندىن ئەگەر بۇ مەبۇتلار يىقىلسا، تاۋاپ قىلىدىغان مازارسىز قېلىش ئەندىشىسى. ئەسلىدە مازارسىز قالساق، بىدئەتلەردىن بىرىدىن بولسىمۇ پارىغ بولساق، زىيىنى يوق. شۇخۇنسى بۇنى بىلگۈدەك ھالدا ئەمەسمىز. بىز بىرىنى ئىجابىي سۈپەتلەپ قالساق، شۇنچىلىك چەكتىن ئاشۇرۇۋېتىمىزكى، ئەڭ ئۇچ چەكتە بىر ئۇنۋاننى تاقاپلا قاراپ ئولتۇرىمىز. ئۇنىڭدىنمۇ ئۇلۇغراق بىر ئۇنۋان يوق بىر يەرگىچە، شۇ ئەڭ ئاخىرقى يۇقىرى پەللىسى. بۇ ئۇنىڭغا لايىقمۇ دەڭسەپ كۆرمەيمىز. ئۇلۇغلىدىڭمۇ، چوقۇم ئەڭ ئۇچىغا چىقىش كېرەك. ئۇنىڭ نېرىسىدە ھېچنېمە بولمىسۇن دەمدۇ؟ بىلمەيمەن. ئۆلگەندىن كېيىن قەدىرلىنىش بىزدە بىر ئاز نورمالسىز. ھايات ۋاقتىدىكى ھالەتكە كۆرە ئېشىپ كېتىش شەكلىدە، خۇددى كىچىك بالىغا چوڭ دادىسىنىڭ تونىنى كىيدۈرۈپ قويغاندەك. بىچارە بۇنىڭ ئىچىدە كۆمۈلۈپلا قېلىش ۋەزىيىتى شەكىللىنىدۇ. ھېلى بىرىنى پروزىنىڭ دادىسى دەپ كۆتەرسەك، ھېلى بىرسىنى شېئىرىيەتنىڭ بوۋىسى دەپ كۆتەپ، بىر پەلسەپە ئەسىرىنى تەرجىمە قىلىپ قويغاننى بىر تاقلاپلا پەلسەپىنىڭ ئاتىسى قىلىۋېلىشىمىزمۇ بار. يا بۇ ھېسامىدىننىڭ دېگىنىدەك گەپمىدى يا؟ بەرىبىر يالغان بولغاندىكىن پىخسىقلىق قىلماي ئاتاۋە دېگەن پەدىدە. كېيىنكى چاغلاردا ئۇيغۇر ئاكادېمىيەسى دېگەن ئۇلۇغ ئورۇننىڭ نامىدىن ئېلان قىلىنغان بىر يازمىنى مېنىڭ ما يازما دېگەننى ماقالە دېگەننىڭ ئورنىغا ئىشلەتمەيدىغانلىقىمنى دەپ ئۆتكەنتىم كۆپ قېتىم. بۇ يازما باشقا، ماقالە باشقا. بىر يازمىنى كۆرۈپ قالدىم. ئۇيغۇر ئاكادېمىيەسى دېگەن بۇ ئۇلۇغ ئورۇن تەرىپىدىن ئېلان قىلىنغان. بىر شائىرغا بېغىشلىناتتى بۇ. بۇ شائىرنى بۇ شەكىلدە ماختاش، پۈۋدەش، ئۇچۇرۇشلار ئۆزىنىڭ كۆڭلىدىكى ئۇلۇغلۇق بوشلۇقىنى تولدۇرالمىغان چېغى، ھەتتا ئۇنى چىدىماي ئالىم دەپ سۈپەتلىۋەتتى ئاخىرسىدا. ئالىم. بۇ گەپ ئاكادېمىيە دېگەن ئىلىم-پەننىڭ ئوچىقى. بىزنىڭ چۈشىنىشىمىزدە ئاكادېمىيە دېگەن ئىلىم-پەننىڭ ئوچىقى. ئالىملارنىڭ شوراسى ئاكادېمىيە دېگەن. ئەمدى مۇشۇ قەدەر ئۇلۇغ بىر يەرنىڭ نامىدىن بولۇۋاتقانلىقىنى ئويلىسىڭىز، كىشىنىڭ قۇسقۇسىنى كەلتۈرىدۇ. ئاكادېمىيە دېگەن نامغا ئۇۋال ئەمەسمىدۇ؟ ئالىم دېگەن نېمە؟ قانداق ئادەمنى ئالىم دەيدۇ؟ بۇ ئاكادېمىيە بۇنىمۇ بىلمەمدىغاندۇ؟ ياكى مېنىڭ زىكرى كەچكەن ئۇلۇغلۇق كىرىزىسى ھەققىدىكى يازمىشىمدا دېيىلگەندەك سەۋەبلەر بارمىدۇ؟ ياكى قالپاققا چۈشلۈك قىرغىز يوق دېگەندەك بىر گەپ. ھەققىدە مەدھىيە ئوقۇلۇۋاتقىنى، ئۆمۈر بويى مىسرا تىزىپ، قاپىيە كەلتۈرۈۋاتقانلىقى راست بولسىمۇ، ھېلىقى ئالىم قىلىۋەتكەن شائىر. ئۆمۈر بويى مىسرا تىزغىنى راست، قاپىيە كەلتۈرگەنلىكى راست. ئەمما يازغانلىرىنى شېئىر دېيىشكە بولامدۇ يوق؟ بۇنىسى مۇنازىرە تەلەپ قىلىدىغان. ئۇ ھالدا ئۇنى شائىر دەپ ئاتاشقا خېلىلا ئاشۇرۇۋەتكەنلىك بولىدىغان بولۇشىغا قارىماي، ئۆز خۇمارلىرى ئۈچۈن ئالىملىق قالپىقىنى تارتۇقلاپ، ئەمەلىيەتتە ئۆز كەمتۈكلىرىنى تولدۇرۇشقا. بۇ ئۇنۋان بېرىش گۇرۇپپىسىنىڭ ئەزالىرى كۆپىنچە ھېچ كىتاب ئوقۇمايدىغان ياكى بەك ئاز ئوقۇغانلاردىن بولۇشىمۇ قاراشلىرىمىزنى دەلىللەيدۇ. تارىخىمىزدىكى خاتالارنىڭ تەكرارلانماسلىقى ئۈچۈنمۇ بۇ تارىخىي شەخسلەرنىڭ روللىرى توغرا باھالىنىشى كېرەككى، زورىغا پەرىشتە قىلىۋېلىنىشى كېرەك ئەمەس. چۈنكى چوقۇنساقمۇ چوقۇنايلى. گەرچە مازارغا چوقۇنۇش بىدئەت بولسىمۇ، چوقۇنساقمۇ چوقۇنايلى-دە، تاۋاپ قىلساقمۇ قىلايلى. بىراق بۇ توغرا، دۇرۇس، ھەقىقەتەنمۇ ئۇلۇغ مازار بولسۇن. ئۇلۇغ بىر ئىنسان كۆمۈلگەن دەپ تاۋاپ قىلىۋاتقان بۇ مازار ئۇنداق بولماي قالسا قانداق قىلىمىز؟ بەكمۇ سەت، بەكمۇ سەت ئىش يۈز بېرىدۇ. قانداق سەت ئىش يۈز بېرىدىغانلىقىنى مەن بىر چۆچەك بىلەن دەپ بېرەي، قېرىنداشلار. ئۇيغۇر خەلق چۆچەكلىرىدىن بىر چۆچەك. بۇ قانداق بىر چۆچەككەن دېسەڭلار، مەلۇم بىر يۇرتتا بالىلىق دەۋرىدىن ياشلىق دەۋرىگە قەدەم قويغان بىر يىگىت، 16-17 ياشلىرىدا بولۇشى كېرەك پەمىمدە. بىر يېتىمچى ئىكەن بۇ. يۇرتىدا ھەممە ئادەم ئۇنىڭ ئەجدادىنى، كېلىپ چىقىشىنى بىلگەندىكىن، ئۇ چوقۇلاپ، بۇ چوقۇلاپ، بوزەك كولاپ بۇ. يۇرتتىن چىقىپ كېتىپتۇ بۇ. بېشى قايغان يەرگە. ۋىجدانىمنى ئەپلەپ باقارمەن. بىر يەرلىدە بىر كۈنۈمنى كۆرەي دەپ. كېتىۋاتىپتىكەن. بىر گۈمبەزلىك قەبرىنىڭ يېنىدىن ئۆتەۋاتسا، بۇ مازارنىڭ شەيخى بۇنى توختىتىپ قاپتۇ. گۇگۇم چۈشكەن پەيتلەر ئوخشايدۇ. بۇ كەچ بولغاندا نەگە ماڭدىڭ بالام؟ دېسە، بىلمەيمەن، ھېچ نىشانىممۇ يوق. بارىدىغان يېرىممۇ يوق. قىلىدىغان ئىشىممۇ يوق، ئىشقىلىپ كېتىپ بارىمەن. دېگەندىكىن، بۇ نېمە گەپ، بۇ قانداق گەپ بۇ؟ دېسە، مەن بىر يېتىمچى. ھاياتىمنى يولغا سالالمىدىم يۇرتۇمدا. بىر ھىجرەت قىلىپ باقاي، ئاللانىڭ زېمىنى كەڭ دەپ كېتىۋاتىمەن دېدى. بىر پىلان، بىر مەقسىتىڭ يوقمۇ دېگەنكى، يوق. ھە، بىر ئادەمنىڭ ئىشى بولسا، ئىشىنى قىلىپ بېرىمەن. بالىسى يوق، بالا قىلىۋالاي دېسە، بالا بولارمەن بىرسىگە. مۇشۇنداق نىشانسىز ماڭدىم. دېگەندىكىن، بۇ مازارنىڭ شەيخى، ئاندا بولسا مېنىڭ بالام يوق. ماڭا بالا بولامسەن؟ دەپتۇ-دە. مەيلى، دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ شەيخقە بالا بولاپتۇ. ئىككىسى بىللە ياشاپتۇ. ئۇ مازار خېلى ئاۋات بىر مازار ئىكەن. يىراق يېقىندىن ئانچە-مۇنچە تاۋاپچىلار كېلىپ، ئۇ مازارغا ئاتاپ قۇربانلىق قىلىپ، ئەمدى ئۇ بىدئەتنى بىلمەيدىغۇ نۇرغۇن ئادەم. ئاللانىڭ نامىدىن باشقىغا ئاتاپ مال بوغۇزلاشنىڭ ھاراملىقىنى بىلمەيدۇ. ئاشۇ ئۇلۇغ مازارغا ئاتاپ مال بوغۇزلاپ، ئۇ يەردە داشقازانلاردا شورپا قايناپ، ئۇماچ قايناپ، ئۇ تاۋاپچىنىڭ سەۋىيەسىگە كۆرە تاپقىنى قايناپ، ئىشقىلىپ. يەي دېسە يەيدىغىنى بار، ئىچىدىغىنى بار. ئۆتەتتى ئۇ بالا. بىر قانچە يىل ئۆتسە كېرەك. بىر كۈنلەردە شەيخ بۇ بالىغا دەپتىكى، ئوغلۇم، مېنىڭ ئىككى كىشىگە دېگىلى بولمايدىغان بىر چوڭ گۇناھىم بار. ئازراقمۇ گۇناھ ئەمەس بۇ. مۇشۇ گۇناھىمدىن قورقاپلا ياشايمەن. شۇڭا مەن بىر ھەج قىلىپ، گۇناھىمنى تىلەپ، بىر ئانامدىن تۇغما پاكلىنىپ كېلىشنى بەك ئارزۇ قىلساممۇ، ئەمما سالامەتلىكىم ياخشى ئەمەس. سەپەرگە يارىمايدىغانلىقىمدىن قورقىمەن. شۇڭا سېنى جابدىسام، سەن مەن ئۈچۈن بىر ھەج بەدەل قىلىپ كەلسەڭ قانداق؟ دېگەندىكەن بالا، ھە، بولىدۇ، دەپتۇ. ئەمما مېنىڭ جىق پۇلۇم يوق. ھە، مانا مۇشۇ بىر ئېشىكىم بار، ئېشەكنى مىندۈرۈپ قويىمەن. ھە، شۇ قورسىقىڭغا يەتكۈدەك ئازراق پۇل بېرەلەيمەن. ئۇ نەقىچە يېتىدۇ، ئۇنىمۇ بىلمەيمەن. ئۇ سېنىڭكى ئىشتىھاڭغا باغلىق. ھە، مۇشۇنداق بىر قىلساق قانداق دېگەندىكەن بولىدۇ. شۇنىڭ بالىنى جابدۇپتۇ. ھېلىقى ئۆزىنىڭ مىنىپ يۈرىدىغان ئېشىكىنى مىندۈرۈپتۇ بۇنىڭغا. بۇنى يولغا ساپتۇ بالىنى. ئەيتاۋۇر، بۇ بىزنىڭ مەملىكەتتە پەرەز قىلساق، بۇ شۇ قۇمۇل ئەتراپلىرىدا ئوخشايدۇ بۇلار. بالا شۇ قەشقەر ئەتراپلىرىغىچە كېلىپ، ئېشەك بىلەن. يولدا ئېشىكى بىردىنلا يېتىۋاپتۇ بۇنىڭ. بۇ نېمە بولدىكى دەپ بۇنى چۈشەنمەي، بۇ بالا ھېلىقى مال بېقىپ باقمىغان بالا بولغانكەن، ئېشەك دېگەن ئالاقىراق ئۇلاپ قالسا ياكى تامىقى ئىششىپ قالسا، بەك تېز ئۆلۈپ قالىدۇ. ئۇنى بىلمىگەندىكىن نېمە قىلارىنى بىلمەپتۇ. شۇ ئېشەك تىپىرلاپ، تىپىرلاپ، پۇت ئېتىپلا ئۆلۈپ قاپتۇ ئۇ يەردە. يولدا. بىر يۇرتنىڭ چېتىدە بىر يەردە. شۇ يەردىن بۇ بالا نېمە قىلارىنى بىلمەي، ئۇ ياق، بۇ ياققا قارىسا يۇرت ئەمەس، ئادەممۇ يوق. ھە، ئۇزاقتىن يۇرتنىڭكى تېرەكلىرىنىڭ ئۇچى كۆرۈنۈپ تۇرىدۇ ئەتراپلاردا. ئەمما ئۆتە يولمۇ ئەمەس ئەمدى، ئۇ دائىم ئادەم ئۆتۈشىدىغان چوڭ يولمۇ ئەمەس. چارىسىز ئۇ بالا ئېشەكنىڭ پۇتىدىن سۆرەپ، يولنىڭ چېتىدە بىر ئورەككە ئاغدۇرۇپ ئۇنى، ئۇچلۇق تاشلىرى بىلەن تاتىلاشتۇرۇپ، ئازراق توپا يۇمشىتىپ، ئەپلەپ-سەپلەپ كۆمەپتۇ تاش پاشلىرى بىلەن. كۆمەپ بولاپ، ئۆزىنىڭ ما تەلەيسىزلىكىگە ئىچ-ئىچىدىن ئۆز-ئۆزىگە ئىچ ئاغرىتىش تۇيغۇسى بىلەن بېسىپ كەلگەن بىر يىغا بالىغا يامىشىپتۇ. ھەسرەت بىلەن يىغلاپ ئولتۇرسا، بىر توپ ئاتلىق ئادەملەر كېلىپ، يولدىن ئۆتەۋاتقان ئادەملەر بۇنىڭ يېنىدا، بۇنىڭ يىغلاپ ئولتۇرغىنىنى كۆرۈپ توختاپتۇ-دە. قارىسا، بۇ ئۇ ئەتراپنىڭ ئادىمى ئەمەس. دەرھال تونۇيدىغۇ ئۇ ئادەملەر. ناتونۇش، خېلى ئۇزاقتىن كەلگەن ئەلپازى بار بىر بالا-دە. ھە، يولۇچى، نېمىگە يىغلايسەن؟ بۇ نېمە بولدى؟ دېگەندىن كېيىن، ھەمراھىمدىن ئايرىلىپ قالدىم، دەپتۇ بالا. ئەيەردە توپىنىڭ دۈۋىسى بارغۇ، بىر دۈۋە. شۇنىڭ تۈۋىدە ئولتۇرۇپ يىغلاۋاتقاندىكىن، ئۇ ئادەملەر چۈشىنىپتىكەن، ھە، بۇنىڭكى بىللە كېتىۋاتقان يولدىشى ئۆلگەن ئوخشايدۇ، دەپ، دەرھال ئاتتىن چۈشۈپ، ھال-ئەھۋال سوراپتۇ. ھەمراھىڭىز چوڭ ياشتىكى ئادەممىتى، قېرىمىتى دېگەندىكىن، قېرىيتتى دەپتۇ. مويسىپىت ئاقساقال كىشىمىتى دېگەندىكىن، چوڭ ئادەممىتى دەپتۇ. ئوقۇغان ئەھلى ئىلىم ئادەممىتى دېگەندىكىن، ئو، بەك ئوقۇغان ئادەمتى دەپتۇ. شۇنىڭ بىلەن ھېلىقى ئاتلىقلار ئۆزئارا گۇتۇر-گۇتۇر، گۇتۇر قىلىشىپلا بىردەمدىن كېيىن بالىغا دەپتىكى، ماڭا قارا، ياش يىگىت، ما بىزنىڭ ما ئەتراپتا بىر ئۇلۇغ مازار يوق. بىز بۇ تەرىپى تۇرپانغىچە بارىمىز، ئەسھابىل كەھپ بار دەپ. مايىنى يەنە بىر يەرگىچە بارىمىز. مۇشۇ ئېھتىياجلىرىمىز ئۈچۈن ئاشۇنداق ئۇزاق يوللارغا بېرىپ تاۋاپ قىلىپ كېلىدىغان بىر خەلق بىز. بىزنىڭ يېزىمىز ئانا مۇشۇ تېرەكنىڭ كۆرۈنۈپ تۇرغان يېزا شۇ. يۇرتىمىز خېلى بولىدۇ، ياخشى. باياشات خېلى. يېرىمىز كەڭرى، سۈيىمىز مول. ئەمما شۇ بىر مازارغا بىر ئېھتىياجىمىز بار. ياز بولسا، كۈز بولسا، بىز شۇ بىر ئايلىق، ئىككى ئايلىق يولغا بېرىپ، تاۋاپ قىلىپ كېلىدىغان قىلىقىمىز بار. شۇڭا ما سېنىڭ ما ھەمرىيىڭ قارىغاندا ئالىم كىشى ئوخشايدۇ، ئەھلى ئىلىم دەپ قالدىڭ. شۇنداققۇ دېسە، ھە، ئالىم كىشى ئىدى دەپتۇ. ھە، ئۇنداق بولسا بىز مۇشۇ ئۇستازىڭنىڭكى قەبرىسىنى قاتۇرساق، يوغان بىر گۈمبەز قىلىپ قاتۇرساق، يېنىغا ساڭا بىر يېتىپ قوپىدىغانغا بىر كۈلبە بىنا قىلىپ بەرسەك، ئۆزۈڭنىڭ بۇ ئۇستازىڭغا شەيخ بولاپ مۇشۇ يەردە ئولتۇرۇپ بېرەلەمسەن؟ دېگەندىن كېيىن ئۇ بالا باشقا تاللاش يوق-دە، ئۇنىڭ چارىسىز، يەنىلا پۇلىنىڭ تايىنى بولمىسا. ئۇنىڭدىن ياخشى گەپ بولامدۇ؟ مەيلى، مەن رازى دەپتۇ. مىنە ئاتقا دەپ ئۇنى بىرسى ئېتىنىڭ كەينىگە مىنگەشتۈرۈپ ئەكېتىپتۇ. ئەكېتىپ ھېلىقى يۇرتتا بۇ ئۆيدىن ئۆيگە، قولدىن قولغا يۆتكەپ مېھمان بولاپتۇ. بۇ جەرياندا يۇرتنىڭ خەلقى ھۆمۈرلەپ كېلىپ، ھېلىقى قەبرىنىڭ ئۈستىگە گۈمبەز قۇرۇلۇشىغا باشلاپتۇ-دە. بالا ئۇ يەردە مېھمان بولاپ ئۇ يۈرۈپتۇ. يۇرتنىڭ خەلقى كېسەك قۇيىدىغىنى قۇيۇپ، تام ئېتىدىغىنى ئېتىپ، ياغاچچىلىقنى قىلىدىغىنى قىلىپ، گالاچ-گۇلۇچ يوغان گۈمبەزنى قاتۇرۇپتۇ. يېنىغا بىر ئىككى ئېغىز ئۆينى ساپتۇ شەيخقە دەپ. بالىنى تەنتەنە ۋە ئەس-ئەسى بىلەن كۆتە-كۆتە قىلىپ كۆچۈرۈپ ئەكېلىپ ئولتۇرغۇزۇپتۇ. بۇ بالا ئەشەدە شەيخ بولاپ قاپتۇ بۇ مازاردا. بەك تېز ئارىدا بۇ مازارنىڭ داڭقىسى چىقىپ، ئۇ تەرىپى ئالتاي قۇمۇلدىن، بۇ تەرىپى غۇلجىدىن، ئۇ تەرىپى خوتەندىن، ياز بولسا بۇ تاۋاپچىلار دېگەن قاينايدىغانلار بولاپتۇ-دە، بۇ ئۇلۇغ مازارغا. داشقازانلاردا گۆش قاينايدىكەن. ئاختىخانىلارغا باغلىۋەتكەن ئات، ئېشەك، ئۇلاغلار. چېدىرلارنى تىكىپ ياتقان تاۋاپچىلار. ئۇ قەدەر باياشات ياشاشقا باشلاپتۇ بۇ بالا. يىللار ئۆتەپتۇ، بىر ۋاقىتتا قارىسا، تاۋاپچىلارنىڭ ئارىسىدا ئۇ ئۆزىنى ھېلىقى ھەجگە يولغا سالغان پېشقەدەم شەيخ يۈرەرمىش-تە. ئاللا، ئاللا، بۇ ئادەم بۇ يەرگە نېمىشقا كەلگەندۇ؟ ئۆزى شەيخ تۇرۇپ، ئۆزىنىڭ بىر ئۇلۇغ مازىرى تۇرۇپ، دەپ، ئەمدى ھېلىقى مازارلارنىڭمۇ داڭقىسى بارا-بارا سۇسلايدىغان بىر ئىش بار. داخانلارمۇ شۇنداققۇ، بىر زامان بەك كۆتۈرۈلىدۇ، ئېنىڭ ياغى ئۇنتۇلۇشقا باشلايدۇ. ئۇنىڭ مازىرى سەل ئۇنتۇلۇشقا باشلاپتۇ-دە، ما يېڭىسىنىڭكى داڭقىسى بەك چىقىپتۇ. ئەمدى بۇ بېرىپ تونۇشلۇق بېرىپتۇ ئۇ ئۇستازغا. ۋاي، ئۇستازىم، بۇ نېمىگە؟ دەپتۇ، ھېلى كۆرۈشىمىز، مەن تاۋاپنى قىلىۋالاي، دەپ تاۋاپنى قىلىپ، ئاخشام بولغاندا ئىككىسى بالىنىڭ كۈلبىسىدە تېپىشىپ، ئازادە كۇشادە پاراڭغا چۈشۈپتۇ. نېمە گەپ بۇ؟ ھېكايىنى سەندىن ئاڭلايلى. بۇ سېنى مەن ھەجگە يولغا سالسام، بۇ يەرگە كېلىپ بۇ مازارغا شەيخ بولۇۋېلىپ ئولتۇراپسەنغۇ، دېگەندىن كېيىن بالا بېشىدىن ئۆتكەن ھەسرەت نادامىتىنى سۆزلەپتۇ. مانا مۇشۇنداق قىلىپ، ھە، سەن مىندۈرۈپ قويغان بۇ ئېشەك ئۆلدى. ئەمدى بۇ نېمە قىلارىمنى بىلمەي يىغلاپ ئولتۇرسام، مانا ئادەملا كەلدى. ئەمدى مەن بۇنى بىر ئېشەكتى دېسەم، بۇ ئېشەككىمۇ يىغلامسەن ھە دەپ زاڭلىق ئېتمىسۇن دەپ، ھەمراھىم ئۆلۈپ كەتتى دېسەم، ئۇ ئادەملا بۇ مېنىڭ ھەمراھىمنى ناھايىتى ئۇلۇغ بىر پەرىشتە سۈپەت ئەۋلىيا بولسا كېرەك دەپ ئويلاپ قالدى. مەنمۇ تۈزىتىش بەرمىدىم. شۇنىڭ بىلەن بۇ گۈمبەزنى ياسىدى. مېنى ئەكىرىپ شەيخ قىلىپ ئولتۇرغۇزۇپ قويدى. قانداق قىلىمەن ئەمدى بۇ؟ مەندە بىر يەرگە بارغۇدەك، تۇرغۇدەك بىردېمە بولمىسا، ھە، تەييار ناننى تاشلاپ نەۋارىمەن شۇ ئوتتادى. ھە، سىزگە نېمە بولدى؟ ئۇ مازارنى تاشلاپ، بۇ نېمە گەپ بۇ دېگەندىكىن، مېنىڭ ساڭا دېگىنىمدەك، كىشىگە ئېيتقىلى بولمايدىغان بىر گۇناھىم بار ئىدى. ناھايىتى چوڭ گۇناھ. شۇ گۇناھ بىلەنلا ياشاپ، ئۆمرۈمنىڭ جىقى ئۆتتى. سېنى گۇناھىمنى تىلەپ كېلەمدىكى دېسەم، سەن يوقىلاپ كەتتىڭ. بۇ يېتىپ بارالىدىمۇ ھەجگە يا يولدا ئۆلۈپ قالدىمۇ دەپ كۆڭلۈمگە قىسمى چۈشۈپ كەچتى. قارىسام، بىر مازار باركەن، ماشۇنداق ئۇلۇغ مازار دېگەن، بۇنىڭ، بۇ مازىرىڭنىڭ داڭقىسى يېتىپ باردى. ھە، مەن ئەشەگە بېرىپ بولسۇن بىر گۇناھىمنى تىلەپ كېلەي دەپ كېلىشىمىتى. نەدىن بىلەي مېنىڭ بۇ شور پېشانىلىكىمنى، بۇ پېتى پېشانىلىكىمنى؟ بۇ سېنىڭ بازىرىڭدىكى بۇ ئەۋلىيا ھېلىقى ئىكەن ئەمەسمۇ؟ دەپ بۇ بوۋاي ھەسرەت-نادامەت بىلەن يىغلاپ كېتىپتۇ. ئۇنىڭغا مىڭ تەسەللى بىلەن ئۇنى بەك زوردا پەسكارىغا چۈشۈرۈپ، ئۇ بىراز پەسكارىغا چۈشكەننىڭ ياغى بالا سوراپتۇ ئۇنىڭدىن. مەندىكى ئەھۋالغۇ بۇ، كۆردىڭىز. بۇ سىزنىڭ ئەۋلىياسىڭىز كىم ئىدى، قانداق ئادەمتى؟ دەپ سورىمامدا. سورىغاندىن كېيىن قېرى شەيخ دەپتىكى، ۋاي، نېمىسىنى دەي، ئۇ مېنىڭ ئۇ ئەۋلىياسىم، مۇشۇ سېنىڭ ئەۋلىياسىڭنىڭ ئانىسى ئىدى، دەپتىكەن. مانا شۇنداق قېرىنداشلار. چوقۇنىدىغانغا مازار بولمىسا بولمايدۇ دېيىلگەن تەقدىردىمۇ، ھەر مازارغا چوقۇنۇۋەرسىمۇ بولماس. بۇ مازاردا قانداق بىر تاپ بار؟ كىم؟ نېمە؟ بىر ئاز سۈرۈشتىسىنى قىلىپراق چوقۇنغاننىڭ يامىنى يوق. ئازراق خاتالىشىش ئۈچۈن، ئەلۋەتتە، تاۋاپنىڭ ئورنىنى توغرا تاللىمىساق بولمايدۇ. يۇقىرىدا پەقەت مىسال ئۈچۈن ئەدەبىيات ساھەسى قوللىنىلغان بولسىمۇ، مەن شېئىر-پېئىرلىنى، شائىرلىنى دەپ قويدۇم. مىسال ئۇ پەقەت، قېرىنداشلار. ئەمەلىيەتتە بۇنداق مازارلار ھەممە ساھەمىزدە مانا شۇنداق ئېشەكنى مەبۇد قىلىۋېلىش خاتالىقلىرى مەۋجۇت. ئەسلىدە مەن يەنە بىر نەچچە ئۇلۇغۇڭلارغا تىل تەگكۈزگۈم بولسىمۇ، يەنىلا پەيلىڭلاردىن قورقتۇم، قېرىنداشلار. بەغەرەز پادىشاھتىن چوڭ دېگەن تەمسىل بار ئەمەسمۇ؟ پاكىتقا ھۆرمەت قىلىشنى، پاكىت ئالدىدا قول قوۋۇشتۇرۇپ باش ئېگىشنى بىلىشمۇ مەدەنىيەتنىڭ مەھسۇلى، قېرىنداشلار. ئەكسىچە بولسا، قارا قورساقلىقىمىزنىلا ئىسپات قىلغان بولىمىز. پاكىتقىمۇ قارىماي، ئاي، مېنىڭچە دەيدىغان گەپلىرىمىز بار يا. پاكىتقا قارىمايمىز. كاللىمىزغا سىڭىپ قالغاننى ھەرگىز ئۇنىمايمىزكى، مېنىڭچە پاكىتقا تاقايمىز. ئىلگىرى ۋەتەن ئىچىدىكى تور بەتلەردە ئېلان قىلغان ماقالەمگە قارشى ئىنكاسلاردىن بىرسىدە، باشقا ئىشىڭ يوقمۇ؟ ئۆلگەنلەرنى چىشلەپ تارتماي تىنچ قويساڭ بولمامدۇ؟ دېگەن مەزمۇن تىلغا ئېلىنغان بولۇپ، ئەگەر بۇ ئۆلگەنلەر قەبرىسىدە جىم ياتقان بولسا، ئىشىمىزغا ئارىلىشىۋالمىغان بولسا، مەيلى ئىدى. يەنى بىزنىڭ قەلبىمىزدە خاتا تۇيغۇلارنىڭ مەنبەسى بولۇشنى داۋام قىلمىسا، خەلقىمىز توغرا باھاسىنى بېرىپ، خۇلاسىنى قىپ بولغان بولسا، ئەلۋەتتە ئۆلگەنلەرنىڭ دەخلىسى يوق. ئۇلارنى تىنچ ياتقىلى قويساقمۇ بولىدۇ. مەسىلە شۇ يەردىكى، ئەگەر بىز بۇنداق ئېشەكلەرنى مەبۇد قىلىشنى داۋام قىلساق، تاۋاپ قىلساق، قەھرىمان دەپ بىلىشنى داۋام قىلساق، ئەۋلادلىرىمىزغا ئۇلارنىڭ نامىنى يادلاتقۇزۇپ، مۇناپىقلىق قىلغان بولسىمۇ، بىزنى قۇتقازغان داھىي دەپ تونۇشتۇرۇۋاتقان بولساق، مانا بۇ يېڭى-يېڭى چاتاقلارغا ئېلىپ بارىدۇ. ئۈلگە توغرا بولمىسا، قەتئىي بولمايدۇ. سوتسىيال ئۈلگىلەر، سوتسىيال پائالىيەتلەرنىڭ سىياسىي ھەرىكەتلەرنىڭ پىچىمىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىدىغان بولغاچقا، تەشۋىقات ئۈلگىسىز بولمايدۇ. كوممۇنىستلارنىڭ مېتودىدىن بۇنى تېخىمۇ ياخشى بىلەلەيمىز، قېرىنداشلار. شۇڭا خاتا ئۈلگىلەردىن تارىخىمىزنى ئېرىقدىشىمىز باش تارتىپ بولمايدىغان مۇھىم ئىشلارنىڭ بىرى. بۇ بىۋاسىتە ئىدېئولوگىيە شەكىللەندۈرۈشكە ئالاقىدار. بۇنىڭدىن باشقا ئىش تاپالمىدىڭمۇ دېگۈچىلەرمۇ چىقىدۇ، ئىلگىرىمۇ چىققاندەك. بۇ سىياسىي ھەرىكىتىمىزنىڭ دۇرۇسلۇقى ئۈچۈن، ئىدېئولوگىيەنىڭ توغرا بولۇشى ئۈچۈن ئىنتايىن مۇھىم زۆرۈرىيەت بولغانلىقى ئۈچۈن مۇشۇ كۈن، مۇشۇ ئايدىمۇ قىلىشقا تېگىش ئىشلاردىن بىرىدۇر. شۇنىمۇ قىستۇرۇپ قوياي، ئەگەر سىزنىڭ مەلۇم تارىخىي شەخسكە ھۆرمىتىڭىز بولسا، بۇنى ئۆزىڭىز ئۇلۇغ بىلىۋېرىڭ. ئەمما ئۇنى مىللەتنىڭ ئۈلگىسى، قەھرىمانى ياكى داھىيسى سۈپىتىدە خەققە تاڭماڭ. شۇنىڭ بىلەن زىددىيەت مەلۇم بولىدۇ. مۇستەقىللىق دېگەنگىلا مۇستەقىل بولۇپ قالىدىغان ئىش يوق، دەپ رەددىيە بېرىشنىغۇ بىلىدۇ. مۇشۇ توپقا تەۋە كىشىلەر ئەمما بۇنى نېمىشقا ئۆزلىرىگە تەتبىقلاپ، ئالىم دېگەنگىلا ئالىم بولۇپ قالامدۇ، دەپ ئويلاپ باقمايدىغاندۇ، دەپ ھەيران قالىمەن. بۇ مەۋزۇنى ئاشۇ يەردە تۈگىتىمىز، قېرىنداشلار. ئەمدى بۇنىڭغا قارشى گېپىڭلار بارمۇ يوقمۇ بىلمەيمەن. بار بولسىمۇ ئىچىڭلاردا بىلىدىغان ئوخشايسىلەر. چۈنكى مەن ھەر ۋىدېئونىڭ ئاخىرسىدا دەيمەن، قارشى پىكرىڭلار بولسا يېزىڭلار. شەخسىي يازساڭلارمۇ بولىدۇ، ئىنكاسقا يازساڭلارمۇ بولىدۇ، جامائەت كۆرىدىغان يەرگە. قارشى رېجەڭلارنى كۆرسىتىڭلار، قۇرۇقتىن قۇرۇق تىللاشنى ئەمەس. قارشى بىر نەرسەڭلار بارمۇ، بىر دەسمى؟ بۇنىڭ قارشىسىغا قويىدىغان. ھە، ئۇنى قويۇڭلار، بار بولسا. بولمىسا، قايىل بولماق لازىم. ئۇ نېمە كاجلىق ئۇ؟ ئاساسسىز، مەنتىقسىز بىر كاجلىق. ئۇ كاجلىقنى قىلمايلى، قېرىنداشلار. ئاللا ھەممەڭلارنى سالامەت قىلسۇن. ئاللا نىيەت قىلغان ياخشى ئىشلىرىڭلاردا مۇۋەپپەق قىلسۇن. خەير خوش، ئاللاغا ئامانەت.